ڪفن. حاڪم، هاڻي ڇو زبان سڪي وئي ٿي؟ اڙي ان ڄڻ ته ڪاڪڙو ڦاڙي پيو ڳالهائين، هاڻي ڳالهاء نه. جيڪڏهن گهر کان ٻاهر ملي ها نه ته جسم جو ماس روڙي هڏن تي پيٽرول هاري باهه ڏيئين ها. وقت ڀلا آهن تنهنجا جبار. نياڻي نظر جي سامهون هئا، جيڪا توهان جي زندگي جي ضمانت ٿي گهري. اڃا ته تو منهنجي سونهن جا نظارا ڏٺا ئي ناهن. هاڻي سان ئي هوش وڃائي ويٺو آهين، منهنجا سائين. منهنجا سائين، هن ممتاز خان جو من منڊري وئي آهين ۽ ملڻ ۾ به ڪنجوس پائي ڪندينء ته هي ممتاز خان هوش ڪيئن نه وڃائيندو. محبوب سائين، هي نورل ته ننهن کان چوٽيء تائين تنهنجي پيار جي رنگ ۾ رڱيل آهي. تون رسي ويندينء ته مان زنده رهي ڪونه سگهندس. تنهنجي ماء ڇا ٿي چوي؟ ڇا اهو سچ آهي ته تون ڪونج کي پسند ڪندو آهين ۽ توکي وڻندي آهي؟ سبسڪرائب ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.